السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں سارے یار دوست احباب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ تے تساں ساکوں ݙیہدے رہندے وے ساݙے اپݨے چینل پاک ویلیج لائیو دی سرائیکی آواز تے تہاݙا بھرا اپݨا سپیشل پرسن سلیم کھوکھے آلا۔ اڄ آ ڳئے سے خوبصورت جئے ولاگ تے خوبصورت جئی ماشاءاللہ لش پش کر کے۔ تے اڄ بڑا پیارا ولاگ تے اڄ بڑا پیارا سرپرائز تھیوݨ آلے اور وی آئی پی بیوٹیفل تھیوݨ آلے۔ میں آہداں کہ اڄ سرپرائز دا ولاگ ہے، ماشاءاللہ خوشی وی ہے، سرپرائز وی ہے، پیارا جیہا ولاگ ہے۔ تساں سرپرائز وچ رہوݨے، تہاکوں ݙسݨا اساں کائنی، پہلے ݙسیسوں تہاکوں، اتھے چل کے، توڑ چل کے تہاکوں سرپرائز ݙیسوں خوبصورت جیہا۔ میں آہداں کہ اڄ ساݙے سرائیکی کلچر دی سخاوت تے بیوٹیفل سرائیکی سرائیکی، میں آہداں کہ چس آ ویسی۔ مزید جتنے وی یار دوست احباب ساݙے چینل تے نویں نویں آئن، انہاں کوں خوش آمدید کریسوں ساݙے سرائیکی وسیب تے، ساݙے سرائیکی پاک ویلیج لائیو دی پیاری آواز تے۔ تہاݙا زیادہ سر وی کائنا کھاسوں۔ تساں کریسو ساݙا چینل جلدی جلدی سبسکرائب تے یوٹیوب چینل تے محبتاں ونڈیسو، ساکوں لائک کریسو، فالو کریسو، محبتاں کریسو، پیارا جیہا کمنٹ کر کے رائے ݙیسو تہاکوں ولاگ ساݙا اڄ دا کیسا لڳے، دلچسپ ولاگ۔ اور ایویں ہی ساݙا فیس بک پیج ہے سلیم کھوکھے آلا، اتھاں ساݙی ویڈیو پہنچدی پئی ہے۔ سرائیکی نظارے اپݨے پیارے پیارے بھرا تہاݙے دے نال نال اتھاں وی فالو کریسو، کیونکہ تہاکوں ہر نوٹیفیکیشن آوݨ آلا ملسی رہندا کہ جیویں پکھا ساکوں ٹھڈی ٹھڈی ہوا ݙیندا پئے۔ تے ایویں ہی تہاکوں ٹھڈے ٹھڈے تہاکوں ولاگ ساݙے بیوٹیفل ملسن رہندے۔ اڄ ولاگ سرپرائز تھیوݨ آلے، بیوٹیفل تھیوݨ آلے، ماشاءاللہ۔ نال نال بیوٹیفل اردو دا، ایندا انگلش دا لفظ ہے، لیکن سرائیکی دا لفظ ماشاءاللہ سوہݨا ماحول ہے۔ اڄ سوہݨا ماحول تھیوݨ آلے، پھبݨ آلے، نال نال رہسو، ویڈیو سکپ نہ کریسو، انجوائے کرݨا ہے، پیارا جیہا کمنٹ کر کے ساکوں ݙسݨا ہے، ویڈیو ساݙی وائرل کرݨی ہے۔ یوٹیوب آلیاں کوں آکھ ݙیو کہ اڄ دے پلیٹ فارم سارے سائیڈ تے کر ݙتے ونڄن، ساݙا ولاگ وائرل کر ݙتا ونڄے۔ اوکے، لو you to تھی ڳئے سرائیکی وسیب آلیو۔ ایویں اساں بس ریڈی شیڈی تھی کے تیاری کر گھدی ہے، نکلدے پئے ہیں۔ چل کے تہاکوں اتھائیں ماحول ݙکھیسوں، پیارا جیہا اور خوبصورت جیہا۔ میں تاں مزہ نہ آوے۔ اڄ دا ولاگ تہاݙے ناں ہوسی سارا سرائیکیاں دے نال۔ محبتاں کریسو، ویڈیو سکپ نہ کریسو ساݙی بس۔ لو ویور، ٻاہر آ ڳیا سے، شہزاد بھائی سامݨے کھڑن تے کیبن اپݨا سامݨے ہے۔ تے اے ہے اپݨی ماشاءاللہ سرپرائزنگ، ݙیہدے پئے وے۔ دیگاں شیگاں لانیاں پئین، باس ہوری کھڑن تھئے تے باس دے نال اوندا گن مین تے گن مین دے نال ساݙا چڑویا وی کھڑے تھیا۔ تے اے ماشاءاللہ نظام پھبائی کھڑن۔ تے باقی تساں اڄ دے سرپرائزنگ ولاگ دے راہ نال نال، ویڈیو سکپ نہیں کرݨی، میں آکھیا تہاکوں اڄ چساں چوا ݙیوں۔ او وچ چھوٹا چھوہر کھڑا جیڑھا ݙیہدے پئے وے چھوٹا گریوان پھڑ کے، اڄ ساݙی ماشاءاللہ ایندی خوشی ہے۔ تے فل پروٹوکول ہوسی۔ بادل وی ماشاءاللہ چھائے ودن، ویدر کمال دا بݨا ودے، بیوٹیفل ویدر ہے۔ تے میں آکھیا تہاکوں چساں چوا ݙیوݨیاں اڄ دیاں۔ رہسو نال نال، ویڈیو سکپ نہیں کرݨی، محبتاں ݙیندے رہسو، ماحول ݙیسو۔ حالی دا ولاگ دا ابتدا ہے، اے تہاکوں سرپرائز ݙیندے پئے ہیں۔ اڳاں مزید اس توں زیادہ فل ماحول تے فل پروٹوکول ہوسی۔ اوکے ویور، ایویں محبتاں کریسو، ایویں سپورٹ کریسو۔ اوئے اونوں لے۔ لو ویور، ساݙے یار دوست چند بندے ساݙے انوائٹڈ ہن، ماشاءاللہ او آ ڳئے ہن، فیمس سٹار، ساݙے علاقے دے فیمس سٹار ماشاءاللہ پہنچ ہن۔ کیا بات ہے، آہا، امان بڑا اللہ۔ ݙیہدے پئے وے نا، خوب محبتاں، خوب۔ چیک کرو ویور، گن مین شین لے ہن تلے۔ کیا بات ہے، اے اپݨی سنگت آ ڳئی ہے ویور، اے اپݨی سنگت بلوچ بھرا ہن۔ میں آکھیا سئیں کیا بات ہے، ݙیہدے پئے وے نا، اے ہن اپݨے ولاگ دے ششکے چسکے۔ میں آکھاں کیا، او ہو ہو، گن مین لاہندے پئن تلے۔ کمال محبتاں، ݙیکھو ویور۔ اوئے، اے تاں ساݙا یار ہے، اوئے۔ لو ویور، بندے شندے ڈھیر کٹھے تھی ڳئے ہن۔ آپاں گڈیاں سائیڈ تے، او سامݨے گڈیاں لویندے پئے ہیں تے ٻاہندے پئے ہیں۔ تساں ایویں نال رہو، محبتاں کرو۔ اڄ دا ولاگ دبنگ کرݨ آلے۔ تے ݙیہدے پئے نا، ساری عوام کٹھی تھی کے تہاݙے بھرا دے کول، کیونکہ سپیشل ساݙے سنگت آئی ہوئی ہے، بڑی دوروں آئی ہے۔ آخر ول یار آون تے مزہ نہ آوے۔ اے جیڑھیاں گڈیاں آئیاں ہن، گڈیاں دے وچ اے ساݙے مہمان آئے ہوئے نے۔ ماشاءاللہ پکچر سائیڈ تے چلدی پئی، ݙیکھو، انجوائے کرو ولاگ سرائیکی۔ چلاؤ۔ لو ویور، اے ساݙا پیارا جیہا چھوٹا جیہا، اے ساݙا دولہا آندا پیا ہے۔ کیا بات ہے۔ بس، بس، سٹاپ، سٹاپ، پچھاں، پچھاں، پچھاں۔ پچھاں تھی، تھوڑا پچھاں تھی، پچھاں تھی، پچھاں۔ ہاں، بس، چل۔ او قابو تھی۔ ایندیاں ویور سنتاں ہن، ماشاءاللہ۔ سنتاں دی خوشی ہے، وی آئی پی فل پروٹوکول نال، کوئی نہ نیا دا۔ تے ایدا ماشاءاللہ اڄ فل پروٹوکول ماحول ہوسی۔ تے ویڈیو سکپ نہ کریسو۔ تے ایݙوں ماشاءاللہ شہزاد بھائی، سب عوام لڳی ہوئی ہے اڄ دیاں تیاریاں دے وچ۔ ماحول بݨیسوں پیارا جیہاں، خوبصورت جیہاں۔ اے سارا ماشاءاللہ ایݙوں ای ودے کوں ݙیکھ لو۔ اللہ امان محمد اللہ۔ موسم وی ماشاءاللہ ساتھ ݙیندا پیا، گرمی دی شدت کم تھی ڳئی ہے۔ اتنی دیر ساݙا کم ریڈی ہوسی۔ سلیم کھوکھے والا لمکا پوائنٹ۔ Welcome back ویور، کافی دیر توں بعد بھرا تہاݙا ریڈی شیڈی تھی کے لش پش کر کے ماشاءاللہ خوشبو خوشبو لا کے واپسی آ ڳئے ولاگ دی طرف۔ عشاء دیاں اذاناں وی آندیاں پئین، کھاݨا شاݨا کھاتے، پیٹ پوجا کیتے، وی آئی پی لیول the مزہ آ ڳئے۔ اے ساݙی سرپرائز دی جگہ چیک کرو۔ ہاں ہاں ہاں، امان، و ماڑا اللہ۔ لائٹنگ چیک کرو، لائٹنگ۔ بڑیاں بیماں لا ݙتین ویور، ہک بیم اتھے لا ݙتی، ہک بیم اتھے لا ݙتی ہے، ہک بیم اتھے لڳی کھڑی ہے۔ کیا بات ہے، تلے فل ماحول ہی ماحول ہے اس جگہ دے۔ اس جگہ دے وی آئی پی دھماکے دار انٹری تھیسی۔ بس ایویں راہوݨا نال نال ہے، جدوں انٹری تھیسی دھماکے دار تہاکوں ݙکھیسوں فل ماحول، پروٹوکول۔ اے سائیڈ تے سارا یار دوست احباب ماشاءاللہ آوݨے کٹھے تھی ڳئے ہن۔ تے پرلی سائیڈ تے ساݙا لمکا پوائنٹ کھڑا ہے، اے حالی آف کر ݙتا ڳیا ہے۔ اے صبح انشاءاللہ وت لیسوں۔ باقی ایویں دھوڑاں پٹیاں ساݙے نال نال رہو، میں آہدا تہاکوں چساں چوا ݙیوݨی اڄ دے ولاگ وچ۔ فل انجوائے والا ولاگ ہے، ماحول، سرائیکی نظارے، سرائیکی ثقافتاں، اپݨی ولیج لائف دیاں خوبصورت جائیاں۔ میں آہدا تہاکوں چس نہ آوے۔ اڄ دا ولاگ تہاݙے ناں ہے سارا، سرائیکی the level the. پسند آوے تے پیارا جیہا کمنٹ کریسو، لائک کریسو، فالو شیئر کریسو اپݨا ولاگ پیارا سرائیکی وسیب والیاں کوں۔ ویور ماشاءاللہ شغل لڳ ڳئے۔ اس سائیڈ تے تہاݙے بھرا دی بوتل آئی پئی ہے، اس سائیڈ تے چاہ آئی پئی ہے۔ ہݨ ݙوہیں مکس کر کے پیندا پیا، تساں پیندے وے تاں ست بسم اللہ، نہ تاں ولا کلا کلا پیندا پیاں۔ لو ویور، ملنگ ساݙے سب ریڈی ہن۔ بابا شرنائی والا ہی آ ڳیا، ڈھول والا ہی۔ اے لے شہزاد، فلش آن کر دے۔ اللہ۔ لو ویور، اے ساݙا باس ہے، باس دا ہے، شہزاد بھائی ڳیا کھڑے۔ شہزاد! اوئے! منہ میرے ادھر کر کے کھڑا۔ اسلم ݙے، اسلم ݙے۔ چلے۔ ورشا سانتی پئی ہے۔ سب یار دوست احباب ویور کٹھے ہیں۔ پکڑ شہزاد۔ ٻہہ کے گانے سݨسوں۔ کالا میں پہلے اپݨا بندہ بعد سٹ، انہاں ݙو سٹ۔ اڄ اچوں بھر بھری دا خوش کردا، باقی خیر۔ ویسے میں تیرے کول پیݨی ہے، مینوں نہیں پتہ۔ ہاں، ڳالھ ہے سدھی۔ کرسیاں، میں لا۔ کیوں؟ میں زیادہ زور لایا۔ کوئی زور کہیں لایا توں؟ جلدی کر۔ بوتل پھڑائی، بوتل پی ڳیا۔ پہلے نہیں۔ کوک۔ پہلے پہلے رس گلے کھاوݨ لڳ۔ گونگے تیں کیڑھا زور لایا؟ تیرے پیٹے پے ڳئی پت بوتل۔ پھڑ۔ ٹائم تھوڑا پھڑ، منٹ بعد پھر پیواں ڳیا، پھڑ۔ پہلے توں چل، میں تاں رہ ونڄاں توں پچھاں۔ حرام کیتی ہے بوتل۔ آؤ ڈالا۔ اڳاں سی اسلم میرے لیا۔ ایک منٹ آیا، آیا، میں۔ پر بھائی صاحب کھڑے نے۔ ٻیٹھا میں، توں وی۔ بھائی صاحب ہی نہیں ہو۔ پچھے کیتے ویندے پئے؟ ایک سدھی طرح، ایک جی اب ہݨے کھادی بس، بہت ہے۔ کھولو اسلم میرے۔ بوتل پی، بوتل کیتے روٹی کھادی؟ ہاں جی۔ ہاں؟ بوتل پیسو۔ جلدی جا، جلدی جا۔ میرے چاہی صحیح۔ کالے بڑو، کالا کرے۔ اے فرمک چھوڑ ہم دیوان۔ ہاں، تے ٻیا۔ کون کتنے دانے چاہندا؟ ہاں، متر زیادہ چا گھنے وال۔ اے جہانگیر صاحب ہک داݨا چاہتا ہے۔ آنے بھائی۔ بس بند کر۔ گھر کتھوں ݙیوݨی مک ڳئی۔ ٻئی منگاؤ۔ برفی پئی ہے۔ چلو ماشاءاللہ۔ لو ویور، ماشاءاللہ مٹھائی چل ڳئی ہے خوبصورت جی، تے مزہ ہی آ ڳیا۔ لے شہزاد پکڑ۔ شہزاد ہی مٹھائی کھاندا کھڑا ہے، منہ بھری کھڑے۔ اے چلدی پئی ہے نا حالی۔ ہاں۔